انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. اليوم اني جيت في يدي هازك فنة، نصدم في ال domaine مادام الفن ولا عفنة. قفلوا البيبان على يسميوهم les artistes، تبعوا ال 24 carats ونساو les 24 pistes. في ال risque راحوا طاحوا في ال piège نتاعهم، معليش اني هنا انا هو اللي حنمنعهم، نتبعهم نربحهم نطمعهم هما يسطو. نحل maison نسماها édition تاع les escrocs، مكرا في لوندا نخدم piratage، les chanteurs ب les contrats نقفلهم في les cages. نجيري جيني نزيد نمانيبيولي، لكن على القانون نتربلي بيه كيما بولي، وندير الصوارد ونبني تانا وزينة فيها سكرتير بيضة طرية بنينة وزينة. نجيب les chanteurs ليل ونهار يخدموا علينا، bien sûr الخسارة عليهم والفايدة ديما لينا. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. عندي حابة تولي فنان، حابة نولي نغني راي اعطاتني هدية باش نفكرها. با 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 دي اللي بوبينا صاحبي، يا دي اللي بوبينا. ما كانش مشكل راك باين تغني الراي، سنيك طايحين من الطاي طاي والماي ماي، ال corps تاعك ضعيف تقول عليك بالا، من السهرة تاع les bars عينيك ولاو بالالا. ارواح كيما خاوتك لازم نسمع صوتك قبل ما نبدا نشوطك، لا كان عجبتيني تجي روحك باه تتلونسا، ما تعيا مع الشاب خالد وفضيل تم في فرنسا. وشيا باه نبداو وتخرج من تحت الارض، لازم تسيني contrat وتزيد تعطيني السوارد. نقلبك معروفة للرواط على سنة، نشريلك même قمجه وسلسلة تاع الشاب حسانه، ونزيد نقولك تبع بركة معايا باه تتشهر لازم نديرو عليك دعاية. نقولو par exemple انت يا ولد حلال وكاين واحد يطيح فيك يقولوا له الشاب بلال، الناس تتبع خطاك تحب les films دراما، ونكبروا الحكاية في الشروق وبانوراما، تتنفخ l'affaire كيما الكاطو في ال four، خدامي مهبولة عرفتيني انا شكون. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. واحد النهار جاوني زوز باينين ولاد فلان، مربيين بالبنانه طريين كي الخرفانه، واحد داير جل والاخر داير بوك، لابسين Nike Air وزيد الريبوك. قالوا لي يا حنا نغنيو الرابا، عنا الصوارد والمعارف تاع بابا، حابين نغنيو ونعودوا les champions، حابين نوليو مشهورين كيف Double Kanon. ما كانش مشكل نشهركم اليوم ما ديروا والو، جيبوا لي غير 20 مليون، نعقدكم في ال télé ويحبوكم البنيته، نديكم l'Olympia وتغنيو في الزينيت. بصح عندكم لا تقولوا حنايا ولاد les riches، لا كان يسقسيوكم نقولوا بلاش ديما في la cassette اشكيو وبكيو، هاي جبدوا les paroles سمعوني كيما تغنيو. البق في عينيا الدود في رجليا، اعطيوني فيزا نروح من البلاد ديا، من الحقرة راني عييت قاسيت وسفيت، بكيت بكيت ومليت مليت. voilà كيما كا تبانو vraiment des idiots، وصيو باباكم باش يخلص حق استوديو، ومعاه البوستر الماستر ال concert les danseurs sur scène l'essentiel تتلونساو. ما تنساوش الشاك ديرو 10 بريكات باش تخلصوا la jaquette la maquette la disquette la cassette les casquettes les baskets salopette ولا زاكيت لا زاكيت، نعاودو كلش c'est pas bête. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. انا éditeur وانت chanteur، واحد نسحقك. خدمت تغني وخدمتي ناكلك حقك، نقلبك معروف واحد ما خير منك، نبيعك نشريك ونزيد نشربك دمك. دركا نبداو les sujets لي زعما danger، le genre les génies généralement يديرونجي، معمول للعباد باه ما يبقاوش عميان، يخدموا les neurones لي في la boîte crânienne. نبداو صح le 2 افريل 2005 بالنسبة للمسيح هي مقدسة بزاف، نقول لك وعلاه خاطرك بالذات فهاد la date ماتلهم Jean Paul II اللي معروف باسم ال pape. تقلبت الدنيا l'événement نهار كبير تحير زيناه العالم كامل كان حزين، حبس. كلش، le monde entier وتفيكسا، les caméras و les projecteurs دايرين للكنيسة. كراو les nations، صراو les manifestations، في ال télé les émissions، chaque seconde information، sinon les auditions بالسوايع في ال poste. Les journalistes كتبوا تايمز والواشنطن بوست. Ensuite في الجنازة جاو les présidents، شخصيات و les grands راحوا كل الفاتيكان. الناس بال millions في la place هذيك تاع روما، نستعرف بيهم الدين تاعهم داروا له خيمة. حنا طلع واش صار جويليا 2005، مات الداعية الشيخ احمد ديدات، واحد ما سمع même pas كلمة في الاخبار، بالك ما كتبوا سطر صغيرة في كاش journal. Pire encore كان اللي يجهل هذا الاسم، pourtant مئات الناس عايدوا كانت تسلم بالعلم تاعو، كان grand في les débats، ديما imbattable في المناظرات الكبرى. كبرنا على ديك تمسخروا بينا هما الهيك، من وقت سلمان رشدي و les versets sataniques. وزيد 2006 شفت ظلم كبير كي سبوا الحبيب وداروا عليه كاريكاتير. بالنسبة ليهم المسلم ديما متخلفة، مش متخلقة معقدة بالحقد مغلفه. نولي محلفه كي نشوف اللي بداو يميلوا، اللي هبط راسوا ويحشم حتى اليوم بدينوا. نساوهم حتى في اكتشافات السندانيه، قلبوهم مضمات يبكي وعاصي الحلانيه. دمرونا من دمه بها الامة تعيش في الظلمة، لعبوا بينا طمع عليها نقول بلي دمه. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. درك انا نولي حنبدل المنيو، بنحكي على ال money اللي يسير هيئة l'ONU. ما كان لا تلوموني نكرههم depuis toujours، من نهار حقرونا ورا la grève des 7 jours. 60 سنة ورا ما طاح le mur de Berlin، مازالوا يهفوا علينا ب la magie تاع ميرلان. في بلاصة الدفاع على ال principe des droits de l'homme، جابوا المدافع والبزنيس تاع les bombes. في 95 هما اللي جبدوا على الصومال، 500 mille ماتوا، 70 الف في السودان، 2 millions et demi في النيجر هم جيعانين، واكثر من 10 ملايين في اثيوبيا ب la famine. 60 mille réfugiés في الطوغو، الالاف تاع les Kurdes ماتوا مع l'embargo. ما كانش سوار للزلزال باكستان، pourtant صدام سخام 200 مليار de poussière. وين السلام وحقوق الانسان؟ الحبس غوانتانامو بالتريسيتي والسيلانة. شفنا les photos عراقيين بالليشانة، شفنا même les Russes ب les crimes على الشيشانة. Enfin باه تفهم باللي jamais فيدوا، 15 عضو وخمسة برك عندهم حق الفيدوا. كل فهمتوا au fond شكون ال roi في la guerre du Golfe، تفكر مارس 2003 العار الكبير اللي بان ب les missiles. L'ONU قالت c'est sûr ممنوع الحرب تصير، كوفي عنان دار rapport يشكي فيها، بوش قال له ال dossier تاعك امسح بيها. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. درك بلا ما نكتر نكتب la lettre، بنحكي على les traîtres ب les chiffres و les lettres. Les maîtres تاع le monde اللي ينشروا في الشر، يمشيو ويشريو في الارواح تاع البشر. Le 11 مارس في مدريد في la bombe، ال bilan العملية 191 morts. 7 جويليا attentat في l'Angleterre، ماتوا 56 و quelques blessés à terre. كي تحسب كلش 247، comme d'habitude العالم كامل وحزينة. جبتوا اساميهم بالتصويرة و l'adresse، reportage في ال télé و les conférences de presse. داروا حتى هاد الناس يوم تحداد ذكر الاموات ما ينساوش هاد العبادة. عملوا même دقيقة صمت كل في العالم، عندهم الحق بصح تحير كون تخمم. وعلاه jamais داروها للطفل تاع فلسطين، في البوسنة نهار اللي قتلوا 8 mille من المسلمين. زيد في العراق 100 mille civils morts، génocide تاع رواندا ماتوا 1 million de personnes. مش هم بشر ولا مش عباد خلاه، des noirs ولا يقولوا لا اله الا الله. وعلاه اسرائيل يقتلوا بصح تاعهم، وعلاه في فلسطين في جنين وبيت لحمة ذبحوا فيولا وداروا غدا ضحية. Jamais سموها عمليات ارهابية، عندهم الحمية والهيبة الدولية. عاديك بالنسبة لي نقول باللي العباد هدية. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. كلهم des bâtards يستاهلوا la balle، يستاهلوا rafale ولا balle balle balle. خلي يتمتعوا بال pouvoir والشامبان، ان شاء الله يتحشروا مع ولاد الشيطان. ما كان له نشر به تفهم الكلمة دي، من وقت ويليام تشرشل l'appel de كينيدي. قول لي شكون كان يدير التخطيط في السينما، راس الافعى اللي اسمها la CIA. في 86 شعلت la guerre عن نيكاراغوا، المناورات الكبرى كوبا وغواتيمالا. داروا انقلاب في الشيلي كي شغل حدشي، في بلاصة اليندي حطوا الزعيم بينوشي. كلشي كان ماشي غير القاوية اللي يهزم، عادي ربحوا الحرب contre ال communisme، وخرجوا ال terrorisme fanatisme ال islamisme. باش تفهم يلزم تزرب ترك معايا البوزل. عم بنا في العالم. العالم مسلمين مقسمين، من اصحاب الشيعة ومن اصحاب السنيين، وزيد السنيين بافكارهم مختلفين، سلفيين وهابيين والاخوان المسلمين. Donc en gros ثلاث نقاط في la liste يمدوا مثلث حسب نظرية الطاليس، الاسقاط العمودي تاع كل نقطة يمد point، مركز الثقل اللي يدوروا عليه كيما ال rond-point. في 79 الخميني ربح contre الشاه، ولا الرمز تاع الاسلام والجهاد في سبيل الله. السعود على ال titre ما عجبهمش الحال، فينانساو الحرب على الروس في افغانستان. العراق مع ايران دارت guerre تاع 8 سنين، ماتوا فيها مسلمين 1,200,000. صدموا على الكويت، خافت السعود فوق ارض الحرمين، جابوا les marines في الحدود. عادك في التسعينات ما حبوش نحيو صدام، خافوا ولا الشيعة تاع السود يحكموا ال pouvoir، donc خلاوه ينقي الحالة ب les armes chimiques باه ينقص شوية من les Kurdes و les chiites. 2004 2005 الحسابات plus claires، كي ايران جماعة طهران دارت projet في ال nucléaire، بوش وطوني بلير على السعودية فسدوا البيعة، داروا حكومة في العراق معظمها كامل شيعة، ورجع الشيعة تاع الجهاد في سبيل الله. جماعة الشيعة حزب الله من لبنان، على ديك بن لادن والزواهري بعدوا كاسات، قالوا اصحاب السنة ما تتفاهموش مع هاد العبادة، تخطط مع حماس والحكومات في البرلمان، وقع السبان شكون اللي سرق بلا ما يبان. المهم بيد الفتنة مكسروا له البيبان، la victime والضحية هي أمة الإسلام. أمريكا أمريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. أمريكا أمريكا بنتاغون peace and love les missiles و les bombes. أمريكا أمريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. أمريكا أمريكا بنتاغون peace and love les missiles و les bombes. Le 11 سبتمبر الامريكان باللي صندرة ضربوها في ال centre، صرعت وتسبغت ولات sombre. ال World Trade Center صلح فيهم ال choc، en plus الكيروزان هو اللي دوب la charpente. Les tours jumelles رابو كل brique par brique قدام les fédéraux و les pros تاع la narcotique. C'est pas logique في نص les flammes والنيران لقاو passeport و cassette audio فيها القران. Normal قبل ما بدات l'enquête جابوا ال coupable، برونشاو les câbles كروزاو les mots كيما Scrabble. Le diable عم بالو من الاول عماه معول، le porte-parole تيعو ما يكون غير Sir كولين باول. تصاور جاو بال satellite noir et blanc، نعتو les camps d'entraînement تاع les talibans. جات la rançon objectif l'Afghanistan، 7 ايام bombardement ça y est طبقوا la mission. Conclusion faut pas تسقسي على ال bilan، باه فونجاو les 3000 راحو قتلوا des millions. ما حبسوش لهنا درك وين بدا ال dégâts، c'est ال pouvoir noir تاع l'empire de امريكا. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا امريكا بنتاغون peace and love les missiles و les bombes. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا امريكا بنتاغون peace and love les missiles و les bombes. حكيت لك درك l'histoire تاع افغانستان، كي شغل documentaire في Euronews وال CNN، فاهم mise en scène casting وسيناريو، بصح العذاب مش كذب في les cages تاع غوانتانامو. Les cerveaux تاع la Maison Blanche من الهيك جابوا les soldats تاع la guerre géo-économique، مالا جيب la carte géographique شوفها في l'Asie تلقى بلاصة stratégique، كاين بحر صغير فيه trésor كبير، la mer Caspienne pétrole و hydrocarbures. الامريكان حابة توصل تما بالسيف، ال problème كان الروس وزيد ايران اللي في le sud. Donc la solution c'est l'Afghanistan تولي pont بين الباكستان والتركمانستان. Alors c'est bon ça y est تراساو درك le plan، جيب العرب جيب les blancs جيب l'acteur وجيب les cons، c'est le même clan les mêmes têtes le même thème، اللي هي في الشيشان في الكشمير والسودان. La liste est pleine عم بالهم وعم بالنا، احنا مغمضين عينينا ونستناو غير في الدالة. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا امريكا بنتاغون peace and love les missiles و les bombes. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا امريكا بنتاغون peace and love les missiles و les bombes. القلب يتقطع بصح اليد قصيرة، قلت له شيخ ياسين فلسطين مسكينة حزينة، l'espoir تاعها وبين السماء والحصيرة، مشوا عند l'ONU mais في الكتب تاع السيرة حيرة، خطك شارون ولا قاوي كي شافوا الحكام ما يسمعوش القرضاوية، قلبهم برد ولا إبريدة ومخدرة، والراح بن الوليد واللعبة تاع غزوة خيبر. L'histoire تاع العرب ولات كيما مبسلة بين la guerre والسلام، من ناصر لانوار السادات، الناس jamais نسات خطك اللي صار وصار، massacre CIA و génocide تاع الموساد، عرب صاد يعس كي الميرادور، عم بالو فات le monde شكون هو ال prédateur اللي يمد في la mort ويسيب insecticide، اللي عنده les missiles و l'arme destruction massive، ال pro في la pratique l'attaque و la technique، la guerre médiatique كيف بغداد وتكريتا وشبيكا، l'affaire مش غير على صدام، بوش قالها croisade contre الاسلام. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا امريكا بنتاغون peace and love les missiles و les bombes. امريكا امريكا Crime de guerre تلعب مثل ال monde شغل فوق طابلة تاع بوكير. امريكا. امريكا امريكا. او جاك كلامي كالعادة ومشارجي فيه des bombes، عنده ديبلوم من ال sous-sol مش من السوربون، symbole تيعو راي نجمة في نص هلال، بالنص تاع الجهاد يا النصر يا الاستشهاد. ما لهاكش ما عندك لهنا 40 محامي، خطاك كلامي عالي سخوني لهب وحامي، الناس كلهم حايرين paroles تيعي حارين، ما ديرش بحالي الراب تيعي انتحاري، حابي حارب الشر بالموعظة مش باللي بيريتا و les attentats القاعدة. على ديكا رانا هنا ديما prêts ديما صابرين، jamais خوفنا حطب ولا عنطر الزوابري، ديما الظالمين والصوت مش حيدوب، ما كان جابوا لي تروباه يوكلونا تراب ودود، ما مادام الظلم يدور والشعب مازال مطلوب، يبقى يغني قصة من ب la version تاع معطوب. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. كلامي غالي وما يتباعش في la bourse، علاهم سحتوني la sécurité في تونس، سيدي البوليس قال لي امشي vas-y traverser، خاطرك انا نعبد ربي ويعبد مدام طرابلسي، اهسي وليت danger ونديرونجي، لهنا في Alger ولا في الخارج في l'étranger، حبيت نارونجي عطوني بالموس في ظهري، قلبوني recherché اكثر من ايمن الظواهري، اديا الزهري في كل بلاصة نخلي la trace، كلامي دب خالص يكره العباد الخاص، خاطرك شبعنا بخاص كي شفنا قداه نرايس، ولاو كيف العرايس قدام كوندنيزا الرايس، لبسوا المقايس و les menottes في اليدين، واحد ما حب ينوض باه يدافع على هذا الدين، كانوا راقدين خلاو العوج وحده خرج، يستاهلوا كيما بوش ضربه بالصباط للوجه. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. كلامي يحكي على صحابي اللي قدامي، قبايلي ولا عربي شاوي مزابي ولا قناوي، لا كانوي الراب اخترعوا ولد القاوي، كلامي راهو تزيري حر مش امريكاني، كلامي malgré يفيد malgré قري، بصح ما يسوى والو قدام كلام عائد القرني، كلامي زعما غالي او زعما غاني، بصح يبان خالي قدام وجدي غانم، كلامي اداة رسالة بغنيات، ولا نغلط معليش خاطر كلامي مش ايات، كلامي صح قاصة بصح مش قاصر، مادام قاصد النور اللي جابو ابا القاسم، كلامي ناصع في القلوب راهو يتسجل، وكلامي قاصح قادر ما يدي للسجن، كلامي مش فاشلة يعرف وقته يترجل، وكلامي مش فاجرة بصح قادر يتفجر. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. اسمعني bien خويا ده كلامي، او ديما كاوي ديما قاعد يريكلامي، عاديك ولاد كلاب اليوم ما يتكرهني، كلامي فوق كلامي فوق فوق فوق. Yeah, l'an 2003 l'an 2003 الله نحكي لك على فوا بابا. هذاك النهار هذاك النهار هذاك النهار كنت ندور وحدي بالطوموبيله، السخانه كانت كبيرة و l'atmosphère ثقيلة، القلقه dégoûtage معاه واحد la pression، زيد فوق هذا كل قفلت la circulation اللي ورا كاع ريسوني، الصوت بدا يقوى الموتور بدا يسخن والدم طول حكمتني القلقه، alors كي تغميت وراسي بدا يدور، جاتني واحد la voix وبدات في ودني قاعدة تقول لطفي ما تخافش اني بليس، جيت لهنا باش نحيلك هاد la crise، تبا الهضرة تاعي دوك تبدل الحالة، تحلالك هاد الحياة وتروح وحدك فرحانة، شوف اللي هو فون كاين عباد باللي كلاش، الطريق مقفولة la police دايرين barrage، مش رايحة تفرع من على 4 سوايع، نهار تاعك راحة والوقت داير ضايعة، وزيد شوف مليح طلع شكون اللي قاعد ليها، عرف لي هذاك السمين وجابوه من اسرائيل يهودي، هنا الناس الكل يعرفوه، هذاك هو الشاف تاعهم اللي يخدموا معاه يكرهوها، يحب يلعبها راك تعرف زعما قوة، يهدر بالتشناف زعما الوار سما هو، وكون يفيق بك مش كم داير السبتة، مش كم خلص la vignette و l'assurance تاعك ميتة، يكلك طول قارية سيريا. droite، يبخسك ويرخصك ينحيلك طول الكوارث. ولا ما عندكش معرفة تعدي fourrière، لا كان حاب تمنع تبعني نفريها لك. كي توصل بحداها نية في الهبالة، اخرج من الطوموبيل كل شي مكانه، هز معاك الكريكة وعندك ليبانة، غفلو مليح ومن بعد عطيه طول الدماغ يطيح في الارض، نحيلو السلاح و les balles. درك يتبعوك باللي quatre-quatre في les Nissan، يشعلو gyrophare la sirène تعيط، لازم يجيبوك حي ولا ميت. وانت تاكسيليريا فرحان مش كنادم، حتولي recherché ومشهور كيما بلادنا، حياتك يديروا لها فيلم américain، la fin تاعها accident في ال ravin. نهار هذاك بليس حب طاح يغرني، حب يجر عليا كيما دار له حايد قبلي، قداه واحد عدا قداه واحد تبعو، surtout اللي سمعوا كلام واك عن بالك اليوم صحوا. يا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. ارواح معايا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. ومن بعد ديسيديت نروح طول الدار، مشيت في واحد الطريق طويلة كي ال couloir، شفت من البعيد طفلة واقفة في التروطوار، لابسة jupe مسيريا و débardeur noir، ما فهمتها brune ما فهمتها blonde، ما فهمت في عمرها 15 20 ولا 30، عندها خزرة تسحر تقتل تنحر، تشوفها كي تعود تضحك تحلم وتتبحر. ما نطيحش في ال piège خاطرك نعرفوا هاد le genre، يلعبوها شبعانين وهما ميتين بالجوع. Pourtant كي وصلت بعدها راسي بدا يدور، سمعت في ودني واحد la voix قاعدة تقول لطفي اني انا الشيطان صاحبك، اك عم باك نحبك ونخمم على مصلحتك، الطفلة شرت لك وانت وش بيك، انوي الحلال وربي يسهل عليك. قلت وك عم بالك خاطيني الشي هذا déjà في رايك انا مش راح نهدر معاها انا. قال لي هاد البنات الشيطان وحيروها، او خايف لنهار من بلاصتو يطيروها، خطاك هاد الجيل قلبو ولا مفوري، هلكوه les films ولا حكايات تاع love story. وحده كيما ديا تشوف واش تعلمت في صغرها، ركبها ودركا تشوف كيفاه دبر راسها. مزية ما سمعتوش رحت طول الدار، en plus الدنيا ظلامت والحالة زاد دار. اليوم وغدوة كيما خرجت انا في النهار، قريت في ال journal واحد الحكاية anormale، قالوا حكموا طفل البارح في barrage، مركب واحد الطفلة صغيرة في l'âge، لابسة jupe مسيريا ومعاها débardeur، لقاو عندها la drogue en plus ظهرت mineure، حصلت كلش فيه وقلت لهم موعجابية، كنت واقفة وحدي وقال لي بالسيف ركبي، affaire كيما كال حب sûr ما يسيبوش، طول السيلونة من la grasse ما تقيسوش، هو حار فيهم قال لهم كنت لاباس بيا، حتى جات la voix وهضرت في ودنيا، bien sûr ما فهموش انا فهمت واش صرالو ومنعت، sinon اليوم راني في بلاصتو. معايا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. ارواح معايا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. ارواح معايا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. ارواح معايا لهنا شوف واش كنت راح ندير، جاتني la voix تاع ابليس وانا قريب لا رحت فيها بعيد. في راسي كان des cauchemars، اني ديما نحلم نحاول نحلم بصح à force ما بقيتش نحمل. واش نعمل واش تحب مش سهلة، la seule solution لازمتلي نبلغ الرسالة. واحد اليوم كنت راقد وغارق بالنوم، جاني في المنام واحد ال jeune باين مهمومه، قشو كان مبلوله مزقه ومسخه، لحمه كان ازرقه منفخه ومفسخه، ريحه تاعو فايحه تقول عليها جيفة عبده، بالسيف ما يهدر حتى باه ينطق ويتعذب. عندك الحق كي تتخيلوا وك تعافوا، بصح من بعد يغيدك كي تولي تعرفوا. قال لي اني jeune حبيت نحرق في البابور، لقيت جماعة قالوا لي دراهم دوك d'abord، باباه منعوه ما حبش خلا يسمع له، هو خشن راسو راح سرق ذهب تاع عمو، ركب في فلوكه وكانوا غير في ثلاثة، قالوا له ما تجيب والو لا passeport لا قش لا ماكله وبلاك لا تروح تهدر ناس وزيد تتحدث. قال لهم ما تخافوش اني ما هدرت لحتى واحد. مشاو على بكره قبل الصبح والفجر، السما بلا القمر غير الظلمة تاع البحر، الجوع والشر. البحر، والبرد يكسر الحجر، الفلوكة يتتجر والموجة تكبر وتشر. هو يدعي به la marine ما تقدمش، الماء ما يدقلش والدعوة ما تتقلبش، قلبه ما حملش غير يخبط ويضرب مسكين من الخلعة، حتى الدم تاعو كبد. حتى من بعد الحكاية بدات تدور، جماعة اللي معاه صاي طفاو الموتور، واحد جاه طول في يدو هز حديدة، حابين يقتلوه ويطيشوه في بلاصة بعيدة. يسيب عيطة ويسقسيو عليها عليهم، يضربوا فيها هو يبكي حاول فيهم، من الاول محاينهم معولين على راسو، بالدراهم باع نفسو بالصوار تخلص بلاصتو. بعد رماوه به البحر يديها، هو غارق في الماء ويخمم غير على والديه، ما لا بلغ عليها به يدعيولو في الصلاة، وانا راني هنا كل soir في راسي كان des cauchemars، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص. وفي نهار واحد اخر جاني واحد في المنامة، ما فهمتش هذا انسان ولا phénomène، مفلق بكرشو ومصارن وكلها خارجه، رجليه مقصوصين والكبده والريه مطيشه، راقد على ظهره في نص بركة تاع دم، وجهو كان مdéformé ومخه خارج على العظم، ما فهمتش الاعضاء دم والجسم كيفاه تقسم، ما قدرش يهدر بصح فهمتو شحايب يقصد. قال لي اني jeune كنت صح normal، روح شوف تصويرتي محطوطة في ال journal، كنت لاباس بيا واقف في الصحة في صحتي، نحب نزهى نحب نلعب نضحك مع صحابي، صح كنا عايشين في بيوت قصديرية او قصدو بلي يقصدو الميزيرية، عندنا فاميليا اللي حبونا ورباونا، بصح الله غالب الصوار ديما كفاونا. كرهت مالا بديت نتكيف ونشرب، ساعات نبات برا في الطريق غير نتشرد، نجرب حاجات غير باه ننسى الهم، مملكة توجعني نقول الشهني نستهل. المهم واحد النهار جاونا حيد دعاونا، قالوا لنا تحبوا تمنعوا ارواح واطلعوا معانا، الصوار وعنا ونزيدوكم في القوة، والناس اللي قلقوكم ونعطيوهم بالعقوبة، غرونا في عقولنا بالهضرات تاع الدين، حكايات المبدلين لا من القرآن لا من الحديد، قالوا لنا هزوا الحديدة او ربي بين عينيكم، وحنايا ما تخافوش دركم قوموا بوالديكم. هكاكا كل يوم يحكيوا لنا غير على الموت، في الصلاة في السجود في الكاشيات في اللي قوده، حتى واحد النهار لقيت روحي ماشي بالسيف، راكب في مزرعة ومشارجي ب les explosifs، ما فهمتش وعلاه ما فهمتش كيفاه جرات، نسوق وكرشي معمرة متفجرات، كنت صادم في واحد البلاصة والناس كلها هاربة، ما فقتش خلا حتى نتفلق ديك البومبا من دمه، وانا هكا في الحالة ديا، والارواح تاع العباد اللي قتلتها دايرين بيا، ربي غاضب عليا خايف واش حيديروا ليا، اليوم راني ندمت غير قول لهم يسمعوا ليا. في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص. اي ديما كيما هك بصح ساعات كاين الليالي نشوف وحايد يحيروني صح في بالي، كيما نهار اللي جاني عبد لابس غير ال blanc ابيض والضو داير بيه قوي à fond، tellement كان قوي انا قريب نتعور، هو صافي مسرار وجهه منور، جاني صافح او باين انسان صالح، بصح حرت وش دار بهكا صبح. قال لي بكري كنت فقير كي كنت عايشه، كنت جندي بسيط في الصفوف تاع الجيش، نتفكر à peu près باللي كنت مع l'ANP، بصح ما عم باليش كان مقاجي ولا appelé، نشفى غير عصحابي والضحك في الريبكتوار، الشيخات والتركيبات يجيبوا لنا ليالي طوال، الغنا والتطبال شحال سهرنا وقصرنا، malgré la souffrance راك تعرف الكازرنا. حتى واحد الصباح نط ننظف ال clash، تما درنا ratissage وقع فيها accrochage، نشفى على الرصاص كان الحس وضرب كبير، وكتب المكتوبة وعفست على كمينة، كي تفلقت la mine انا حليت العينين، لقيت روحي مرتاحة وعايش في نعيمه، قالوا لي كنت وفيت في سبيل الوطن، قلت لهم كون عن بالي اني جيت من قبل، قالوا لي هاك عشت 30 من العمر، قلت لهم impossible تقول ساعة ولا اقل، حبيت نتفكر شوية دوك العوام، قول عليا كنت راقد والحياة كانت منام، نسيت هذاك العذاب والمشاكل اللي عدات، وليت مليونير وما مارشي ملياردير، وين هو السرير تاعي اللي بالصوف وال ressort، اليوم اني مسرور في الحرير والقصور، شو الملائكة اللي طالعه بالاجنحه، هذوك هم الدراري الصغار اللي قتلوهم. الصالون تاع بن طلحة، والبنات اللي فرحانين ومزينين غير بالذهب، اما دوك اللي خطفوهم وقتلوهم الارهاب. ما لا وصي الامهات اللي جيونا للجبانه، بحد الكبر تاعنا اللي يبكيو ديما علينا، قول لهم حنا في نعمه غير ما تحزنوش، الخير اللي رانا فيه كل ما تشوفوش ما تتصوروش. بعد قلت له حبس وش هاد الحس، صوت من البعيد فيه الصياح تاع الناس، قال لي وش بيك هبط راسك شوف الهيك، بير كبير خارج منه ريحه الحريق. قال لي دوك العباد مساكن محرومين، كانوا عاقلين بصح ما يصدقوا ما يصليوا، كانوا تايهين لاتين ولا غافلين، يحبوا الخير بصح يديروا منه قليل، هذوما حتشيه كنا تشوف مال الاخرين، كانوا يديروا الشر فوق بعضاهم مخلطين، غامقين وفي غرقه سخونة غرقانين، بالخيط مخنوقين وفي الغرم مغلقين، شاعلين بالنار يتقياو غير الحجار، كانوا ياكلوا الحرام والنميمة مع الجار. ما لا وصي الكبار les jeunes و même الصغار، اللي ما يدوبش من درك la suite sûre في راسي كان des cauchemars، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، كرهتوني ما كرهتوني ما، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، كرهتوني ما كرهتوني ما، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars، كرهتوني ما كرهتوني ما، في راسي كان des cauchemars، ما راحوش خلاص ما راحوش خلاص، في راسي كان des cauchemars. كنت مروح من الخدمة عيان هذاك النهار، لقيت في الدار convocation ارواح للسنترال. رحت وكيما وصلت قبل ما دخلت التم في ال couloir لتحت شفت حاجة حردة، لقيت طفل باين عاقل في عينه الدمعة. كي عرفني قلت له وش مجايبك انت لهنا، حكالي وقال لي شفت الخميس اللي تعدى عرضني صحيبي في دارو باش نديرو حطة، جبنا فيها بنات اللي يقراو معانا و même ال disc jockey باش يزهينا. بدينا على 3 l'appartement كانت مظلمة، شطحنا ومن الدخان الدنيا ولات مغمومة، وكان واحد les chambres في الدار فارغين. نلتم شفت 3 دراري معاهم طفلة راحوا لهيها صغيرة عاقلة هما يتمسخروا باها، راحوا تحماو فيها تعرف واش داروا فيها. ومن بعد قال لي شفتها تبكي كيما خرجت، ما حبتش تحكي واش صار خاطرك حشمت، خافت على الهضرة كنت توصل لوالداها، خافت على العار كون يسمعوا بها صحاباتها، وهما بقاو بالضحكة علاها التم normal. بداو يحكيو للناس في البيت التم واش صار، هي غاضتها تغمت ولات متقلقة، فديك الدقيقة راحت تجري طول الطاقة. وقال لي ما فهمتش bien كي شفتها وين رايحة، قلت له impossible طفلة طيش روحها. قال لي دارتها واحنا كل هنايا بهدنا، وقع العياط والبكا كل تخربتنا، هودنا لتحت وغاضتنا كي لقيناها لاصقة في الارض والروح مازالت فيها، الدموع في عيناها والدم خارج من فمها، مخها عادي بان وهي تعيط على امها. شفت كيفاه l'histoire بدات عزيزة، ضحكة ولعبة ولا fin ولا جنازة، حل عينيك وشوف الدرس تاع هاد الحكاية، تفهم مليح باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجة، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج. تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجة، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج. تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا. من بعد كملت الطريق اللي ما كان والو، بقيت نقدم حتى ندخلت لواحد البيرو، لقيت فيه des jeunes عقلية انتيكا، بدينا نركبوها عداك السمين وعداك الكريكة. ومن بعد هما خرجوا قالوا لي سنة دقيقة، بقيت قاعد لهيكا حتى جاتني الخلقة على ديكا. هزيت راسي شفت واحد الورقة معلقة وفاها قدان فوطو ملصقة، قربت لها. حبيت نعرف هادي وشي، شوكيت كي شفتها la liste تاع les recherchés، فيها تصاور تاع وحايد صح يخوفوا، وفيها تانا تصاور تاع وحايد من الخزر تعرفوه، باين خاطيه غلطوه وغروا بيها، بالصوار بالدين ولا بالهضره جروا عليها، لعبوا بيها وداروا بيها ديك الطريقة، يغيد مسكين وسير في عمره وصغيره، 70 72 73 مصير تاعو دركا يا الجبانه يا الحباسه، impossible يربحها في حياته دركا تكلحها، قلبه مسلح قالوا له ال vote كان مدرحه، والديهم يبكيو ما عم بالهمش ولدهم وينه، واحد ما هو فاهم كانوا ميت ولا حي، كان لاباس بيه كان يقرا ولا يخدم، بضحكه وبلعبه صبح في عمره دركا موخده، وعلى الاخر كي تخمم مليح وتشوف هاد الحكاية تفهم bien باللي domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي domaine هدايا. من بعد زادو جاوني قالوا لي روح تبعنا، رحنا وفي بيرو واحد اخر زدنا دخلنا، لقينا واحد ظهر لي هذاك هو الشافه، رحب بيا وقال لي لطفي ما كان لها تخافه، عيطنا لك على جال الغنيات بلا ما يخفى عليك صعيد، درنا عليك l'enquête، عم بالنا بيك كيف عايش كيف زوالي، عم بالنا بيك وين تسكن وين تغني وين تصلي، عم بالنا surtout يحبوك les jeunes بزاف، كاين اللي يتبعوك في l'Algérie بالالاف، وانت ما عم بالكش باللي الغنيات هادما قادر تبني بيهم وقادر تانا تهدم، لازم تفهم لازم هما تانا تفهمهم باللي الدنيا صعبت والحياة دي تهمهم، البلاد عم بالنا فيها مشاكل ما نكذبوش، فيها اللي يصلح فيها تانا اللي ما يصلحوش، يجيونا لهنا des cas incroyables، des jeunes صغار قاعدين يروحوا هكاك باطل، بنات ولا دراري بزاف قداهن مرة كانوا خاطيهم ومن بعد راحوا هك في الجرة، على جال الخلطة على جال غلطة جات غدرة، عجال الوالدين اللي عينيهم ولات مغمضة، احكي لهم على المشاكل اللي تجيبها la drogue، حياتهم قادرة تروح في fraction seconde، كلهم على الرجلة يمشها كي تتعارك، الرجلة هي دراعك اللي تبني بيه دارك، يلعبها واعرة يسرق يضرب باللماسة، شفناهم بعينينا كيف يوليو في الحباسة، وخلي برك هذيك حكاية وراها حكاية، المهم انت فهمهم باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux، وال milieu تاعو خامجه، طريق تاعو طويلة صعيبة jamais تخرج، تفرج معايا وش يصير هنا بحدايا، افهم bien باللي ال domaine هدايا dangereux. Catastrophe هو شعار هذا الزمان، او قالها النبي الحذيفة بن اليمان، رايحة تقطر الالام وتنقص فيه الامال، ويتخلط هذا المكان بين الكفر والايمان. نعم هذا الكلام كان وحي منزل يفسر ازمة مجتمع مسكين قاعد يتفزد، تهزت الوصايا اللي وصلها للرسول، عادوا كل بالنفاق تاع عبد الله بن سلول. والله ستسألون عند المالك، شعب الفقر وبالجهل ولا هالك، جيل ولا هايم بالشهوات وهامل، ومسؤول هاني في شوفه قلب هامد، يعني نقولها لك. والله دركا عدنا عايشين في حياة شبه ضنكة، أصحاب الخير مفرقة من الخوف راهي مدرقة، والناس تاع الشر موجدين في كل عركة. الفتنة اللي راهي طلعة هنا في الجزائر تفكرني في علي وقت طلحة والزبير، même تكون السيد وإسلامك يكون زايدة كي إبليس يتسيب، والله الدم يولي سايل، الظلم يولي سائدة ويكثر كي الجراثيم، والناس بأعمالهم يوليو كلهم مشرارين، partout منتشرين يمشيو كالشياطين، يجريو مجرى الدم في العروق والشرايين. خطك الدعوة ولات كارثة، خطك الموبقات فات زمان ولات كاتراي كاتبة، خويا صدقني راهي مش كاتبة، كون تطلع راسك تلقى علاماتها مقابلة وكبرة، كيما الطوفان راهي مقربة خربة، دوك تنزل الأمراض اللي jamais تبرة، ضربة شعلة في كل دار في كل بلدة، واحد ما يمنع الناس الكل تولي هلكة. Catastrophe هو عنوان الخطاب، خطك ما كاش كلام ليوصف هذا الخراب، الخليفة بن الخطاب قراها في الكتاب، حجيوكم ذئاب الملابس تاع عباد، يجروا على البلاد ويخلقوا أزمات، يهملوا الدروس تاع الفتح والغزوات، يضيعوا الصلوات الصيام والزكاة، وفقه الأخلاق يغبروه في الخزانات، يكثروا الزناد وتظهر الدعارة، أماكن تاع الفسق تعود منتشرة في كل حارة، الجنس يدير حالة ويحطم الشباب في المدن في الشركات في ال lycée والجامعات، تتفجر العاهات النفسية والحسية بين des obsédés ومقيوسين بداء السيدة، زيدها إصابات هنايا في الأعصاب تصنع des psychopathes تاع viol واغتصاب، الشعب يعود مصاب عايش في خطورات، ولادو دايما تايهة وهاملة في الخطوات، يديروا غلطات تخوض غير بالتخلاط، والجيل كامل يغرق بالخمر والمخدرات وخباط، راح تتفلق الجرائم كل يوم عناوين في الصحف والجرائد، نشوفوا غرائب الموس الناس مبطوحة، نساء راي مسفوحة وأطفال صغار مذبوحة. خطك الدعوة ولات كارثة، خطك الموبقات فات زمان ولات كاتراي كاتبة، خويا صدقني راهي مش كاتبة، كون تطلع راسك تلقى علاماتها مقابلة وكبرة، كيما الطوفان راهي مقربة خربة، دوك تنزل الأمراض اللي jamais تبرة، ضربة شعلة في كل دار في كل بلدة، واحد ما يمنع الناس الكل تولي هلكة. Catastrophe المجتمع عاد خبيث، حقد كبير والبغض فيها غليظ، عن بالي راي الغيظ كي يقولك الحديث، الاسلام رايح يرجع كيما بدا غريب، يرجع وحيد وفي الديار يعود مخزون، كيما وقت قريش وقبيلة بني مخزوم، اليوم وسخوه بالبدع نحاولوا اصلوا، وكان اللي صعبوه عقدوه حتى نتعصبوا عاديك وصلوا، بزاف الوالدين يخافوا عولدهم كي يبدا يروح للدين، يخافوا لا يديوه عباد بالتشويش، يقولوا له بابك كافر لانه ما يصليش، على ديك الناس تهيج وتهرب من العقيده، تبان لها ثقيله وعندها عقليه قديمه، تروح هاد القيمه والدين يعود عادات، يعني كل المعاناه راح تتحملها العائلات، الضرب اعتداءات عنف وطلاق، اطفال صغار رايحه ترمى كل في الزقاق، تتربى في النطاق تاع la drogue وال délinquance، وتطلع لك société تكون متعطشه la violence، يفقد الامل والارواح بدون ثمن، رايحه تكثر السرقه بحجه قله العمل، رايح يشرب الخمر لانه يرفع البدن، ورايح يكون الانتحار لانه يفاجئ على الملل. Catastrophe خطك الدعوة ولات كارثة، خطك الموبقات فات زمان ولات كاتراي كاتبة، خويا صدقني راهي مش كاتبة، كون تطلع راسك تلقى علاماتها مقابلة وكبرة، كيما الطوفان راهي مقربة خربة، دوك تنزل الأمراض.